دے وی پچھوں پیا ودیں تے او سامان ہی ڳلیندا ودیں، اوندے اچ کوئی ایجݙا قیمتی خزانہ ہا، کیویں حال ہے تیݙا؟ تیکوں پتہ ہے توں سامان ݙس چا، تیکوں خرچہ پاݨی ݙیندا ہاں۔ میݙے ݙاݙے دا اوندے سونا ہے۔ تیکوں ݙسیندا نمی، ڳالھ کوں توں چھوڑ۔ اچھا، ایندے کولوں خزانہ ہے وی، ایندے ݙاݙے دا سونا ہوسی پراݨے زمانے دا۔ ایکوں جیڑھا نا ہݨ چونا لینے ہیں، ایکوں میں ݙسینا ہاں، پیسے مکدے ہیں ایندے نال، ٹھیک۔ اچھا، ڳالھ ایویں ہیوی، تیکوں میں خزانہ ݙسینا، لیکن میں تیݙے کولوں 50,000 روپیہ گھنساں، ایویں تیکوں نہیں ݙسینا۔ اے گھن ٻٹوا، ایندے 50,000 دی کاپی ہے، منٹ مار ݙس۔ سامݨے والا تھلا نہیں، اے مکان دے اورہوں والا، ایندی پرلی پاسوں پورے پئے نی، او بندہ اتھے ہی پور کے نکل ڳئی۔ ونڄ ڳول۔ مشتاق بھائی، پلان کامیاب تھیا کائنی تھیا؟ 50,000 پورا گھن آیا۔